بسم الله الرحمن الرحيم، اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سورة قفك أخرية مالنتيسة أوسن لبينين أما كقوليسنين إنسي إيو جني آني كل بكرين كان قوليسن كرين وحن قريسا مدلقاها إبايستو مهابة وحن قريسا قفل أقبله هدي يعني تعضيلاتك هي سحرك اي حسدك اي صرفت هذا هوس وديجين او نقطي قفليتا دبا عدرا يعني نلوشي سعرير نقطي مشاقيستا صورة دانا داد اخري ستين وحد نقونيسا قفلك هاي بيستو لعقبلو مخلوقاتك الهي دحديسا قف قوليستا بإذن الله إذنك الهي سبحانه وتعالى قفك اسيق او نلوشيسا سي عادي اسكا قصوتا اسكا قروح بضن اسكا وناكسن aya markii ay yaani ay ku bataan isaabaadka ruuxiga ah ee xanuunadan yaani ruuxiga ah oo kamid yahay sixirka iyo xasadka iyo isha iyo waxa si qofka markii ay ku noqnoqdan oo noloshiisu ay dhibaatadaasi la kulanto qofka markaa ee waxa hoos u dhacaayo ee haybadii iyo qaboolkii ay hoos u dhacaaya saadarteeda markaa su'aashu waxay tahay ma jirtaa yaani sabab arintaasi lagu daweyn karo sabab arintaas lagu daweyn karo oo normalkeygi sharaftaydi qiimahaygi haybadaydi qabuulkaygi waxa sodan aan ku soo celin karo xarajeena qof walba u baahan yahay ma jirtaa marka sababtaas ma jirtaa suurad ma heli kara aayadka ilaahay subxaanahu wa ta'ala hadan ilaahay tala saarto oo aayadkiisa akhristo ma heli kara way su'aash jawaabtu waa haa muqalkan ayaa wad helaysaaba biidnillaah suuradan marka waxay ku soo celinaysaa قوة دادي نلوش هذي حيبة دادي عدوغا إنسيغا إيا جنكا كاما قوليسان عين حقيق دي وحد نغوانو يساميد إسكا الدفاع ميد كاد كادا ميد نلوش إيسا يعني نورمال كيدا كسو عليا يعني قف كمر كورو حالغيا ما داد كمر كيكو أركانينا تاي قف قيمة لي أو شرف لي أو داد كودانا يسوع دوويان أو لغا هاي بيستو ويكو حز ديان داد صومحان إلان قف كوش مركو قوليسان إيو guusha way kala tahay mid aqliyan qofka u guuleysto oo qof qiimo leh la sharfo la jecel yahay oo dadka meelaha sarsare yani maraatib sarsare ku jira oo intaas oo dhan buu qofku ku jira dadku marka cadow baad yeelanaysaa insi iyo jinba yeelanaysaa wixii marka dambe markay dhibaatadii kugu dhacdo marka waxaa hoos u dhacaya xitaa inaad noloshaada soo saaran weysid oo gurigaadii aad ka kici weydid sariirtaadii ku aruurtid oo qofkii noqdo qof oo dunyada ka quustay suuradan marka insha allah waxa soo dhanbay soo celinaysa wala dagaalamaysa qof oo guuleystay baan adka ay ka dhigaysa qof nasri helay bay ka dhigaysa cadowgay kala dagaalamaysa sharaftaada iyo qiyamkaaga ayaa soo noqonaya inta ka dibna cid yani ka guuleysan karta ma jirto waxaad arkaysa iyadoo si yani kadis ah lagu sharfay lagu qiimeynay lagu yani dadka dhexdooda xidig ka noqday insha allah markii isticmaalka suuradan aad bilowdid waxaad arki doontaa insha allah maalinta ugu horeysaba isbeddel ayaad arki doontaa maalinta ugu horeysaba isbeddel ayaad arki doontaa oo noloshaada ku yimaada hadaba suuradan waa suuradee indan suuradu ku soo gudbinin weli haddaadan muuqaalka laayk saarin insha allah muuqaalka laayk saar waad maasantahay suuradan waa suurad annasri ama idaa jaa annasrullaahi walfath waraayta annaasa yadkhuluuna fii diini illaahi afwaaja fasabbix bixamdi rabbika wastaghfirhu إنه كان توابا إن شاء الله صورة دان مركة صبح والبا أرورتي أيا في عن صبح والبا صلاة صبح كتب مركة حافظة دكو سوح نقطة أما قريقا قبت جوكتا أي دمرا تاهي صلاة صبح كتب أما واقا مركو بريو هو آدم بحين كو بي أيا تسوقا دان إيسا صورة دان أيا بقول جير كو آخر سنة إيسا واتكو طفايسا مركة طفتد ومركة سي عشر كيدا متعليش إيدا waad cabaysa oo wejigaad ku dhaqanaysa jirkaadad ku rusheynaysa haddii kalena waad ku qabaysanaysaaba laakiin waad cabaysa marka hore wejigana waad ku dhaqanaysaa jirkana waad ku rusheynaysaa madaxa ayaad marsanaysaa waad baxaysaa haddii aadan baxin iska joogaysid xitaa waa caadi laakiin markaad baxdid waad yaabi doontaa yaa anada tijaabi ku dhihi maayo laakiin samay adiga oo ilaahay tala saaranaya haddii aad isku ogtahay yacnii dadka inay shi sharaf dhaca oo qiimo la'aan ah salaanta kula agmaraan wejiga ku siinaynin hadalkaaga dhegaysanaynin kaaga jawaabaynin markay ku arkaan kaa soconaya
يعني ودريمي كرتا قفك مركا للي ذيو يعني إيه يعني انتريسو دل لما سيناي ريسبكت لما سيناي قيمة لما سيناي هذا الكاغا يو لما دقي سناي سؤاش لغاك جوا بماي انت لغو في إيدي لغا جي سناي وحاسو دنوا لكن مركا سيدان سميسو وحاد أركيسا هذا الكاغا أو لغو سوغايو لغو فيرينايو هاب لغو سيد وحاسو دنبا أركيسا يعني واد قولي سنيسا ويان واد قولي سنيسا صدرت إذا صورة دن آيات مركاسي أخري سنيسا لعلا هاتي هاد إيه اللوديد قلبتي واد أخري سكرتا يعني مرو غلبا لكن صورة دن مركا قيمة هاس إيه قيم كاس أي كو سمينيسا laga yaaba ina daday tirada way badan tahay aniga waxa kalahaaya orda ku baxaya caadi 22 ka dhiga kartaa aidan way ku anfacaysa 22 ka dhigaysa way ku anfacaysa laakiin waxa muhiimsan inaad boqolka geysid oo aad markaas xabtid ku qabaysatid insha Allah ta'ala waxaad noqonaysaa qof laga haybeesto qof qabool leh ee cadawgii sheeydaanka ah waad ka guuleysanaysa shaqada iyo meesha aad joogtid sharaf ku yelanaysa hal shayna muhiim waa adkaar sabah wal masaa kama tagaysid mar walba kuwa si waa ajeeb yaani هذا ربطو إن يعني إلهي سبحانه وتعالى كان قفت عدوغا أذكار السباحقة أكتغين أو صبحي أذكار هذا السباحقة أخرسو أو آية الكرسي كمتاي لا إله إلا الله وحده لا شريك له الملك والحمد وهو على كل شيء قدير أي كجرتو معوذتين كأي سورة الإخلاص فاتحة أي كجران إيو أصبحنا على فطرة الإسلام وعلى كلمة الإخلاص وعلى دين نبينا محمد صلى الله عليه وسلم وعلى ملة أبينا إبراهيم حنيفا مسلما ما كان من المشركين إيو كوكله آمنت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا حسبي الله ونعم الوكيل لا حول ولا قوة إلا بالله بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم يعني ويبذين مركا أذوكم دي مركا لكن انت هوري بيسكا آياتك قادنيسا انت كلنا واتقدر سنيسا مركا أذكار السباح والمساء مركا آخر ستيد والله قفك بن آدم كاده أصيغ ومتشيذ لكن إلهي سبحانه وتعالى حرصي فربضان إيه واردية الفضاء بضان بكو سمعينا يا مدحوينا هذاك قيمة بضان مالين تاسي أو مدحوينا انت سعيدا ودن فايلنسي كتاغان ودقال كجرا دي مدحوينا صوت أحمره وادر اكتلا ميدا دانا لو حرايا ودن كدانا الحرايا أذيق نسا صوكالي يعني نوضش هذا إلهي سبحانه وتعالى حرصي فربضان بكو سمعينا يا شايا دين تكو قمسو دوا كرتو كدبنا سو رد أنا تكو حيجي سنيسا تكو در سنيسا فقولك جير واد عويسا وتكو دقانيسا وتكو قبيسانيسا إن شاء الله تعالى شقد هذا الأهديسة ما قولي قاعد زداد بس كجوا يستعوى عادي وحد أركيسة هي بدأ هي قبولك يا أقبلك هي وصلت مركا دتك أي يعني كوج عليهن صدتك كو قيمة يان يعني. صدتك كو شرفا يان يعني. صدا يعني هي بدأ له قيمة له مركا عصير سبكت له هي عدتك دحدة أبوية لتيد مركا أخرسه هك عاجزين وانك أوجاي يعني مرة قاركودواني جبتها وحد صدر أنت قفلي تينا تاي لكن قفلي تمجرو يعني قفك إلهي كفرته أم بليدن مويانه قفكستو إلهي كحيرن إلهي وشرفي قيمة يا الله ذاي كرامة يا الله ذاي قرآن كي يذكرتي ذكرك يا حسك إلهي داد بتصتنا كرامة داد ويزيادة سا إن شاء الله تعالى وحاليا من أسد هذه ما قمال أي وضايا يعني نلاش هذا دموت ساسفي عن مر والباخر سو تجاود هذا هذا مدقاوا يعني مدقاوا بالعمل ساسكو إن شاء الله إلا كو إلا واتن مالمود لكن بدون يوم يعني بدون عدد وقت الآن أخرسو نوش هذا قيبو قدك يعني مالين كست إن شاء الله تعالى ثلاثة دقيقة مكا قادن يسو بقولك لبعثة دقيقة أنت أمسايد كفو ديديد أم سلاة ملكا تكتيد تقولي كوزو نقطيد ولا بدركع إشراقة تكتيد لبدركع ملكا قراء صوب حد كدب أخرسو ثلاثة دقيقة طبعا إشان دقيق هدي سبيل الله هاي وحيرك هو قادن يسا إن شاء الله هذا وين أصفت فمن الله وين أخضعت فمن نفسي والشيطان والسلام عليكم ورحمة الله وبركاته.